کم پکا کیتی ودے۔ ٹریفک پولیس والے نال کوئی موقع نہ ملے، ایویں نا چاچا؟ تے چاچا ہݨ ٻی ڳالھ تھئی، کیمرے لڳ ڳئے نی۔ تے خیال کر تے اپݨا سامان پورا کر تے ٹرݨے۔ ہاں، اے سامان، ہیلمٹ، نمبر پلیٹ تے لائسنس، شناختی کارڈ جیب وچ ہووے۔ اگر نہ ہوسی، گھر تہاݙے چالان پڄ ویسی۔ چالان دی پرچی کیا ایڈریس ہوندے اتے لکھی تے آ ویسے۔ اے شہر دے وچ خیال نال ٹرݨے ہن۔ شہر دے اندر نہیں ونڄݨا۔ ہاں، اے لائسنس وغیرہ ہر چیز اوکے ہووے۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل جیویں کہ تساں ݙیہدے ہو راجن پور منڈا۔ تے پہلے جئیں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر گھنے۔ تے اڄ دا ساکوں ساݙا ولاگ جیڑھا سٹارٹ تھیندا پئے، تے اساں سو اٹھوں سویلے سویلے۔ تے اڄ ساݙا روزہ چک ڳئے تے اللہ کرم کریسی۔ تے کوئی وی اللہ دی مہربانی ہوسی، کوئی ونڈ ہوسی۔ تے اڄ ٻہوں سارا ساݙے نال وݙا دھوکا تھی ڳئے۔ تے انشاءاللہ اللہ معافی منگسوں اللہ دے در تے ونڄ تے، تے دعا ہی منگسوں۔ تے ہر چیز ݙیکھو۔ تے اڄ اساں اپݨے فوجی صاحب کوں ملدے پیوں، اڄ فوجی صاحب کوں اپݨے گودے دی ہک دھاں ݙیندے پیوں۔ فوجی صاحب، اڄ تہاݙے اپݨے گودے دی ہک دھاں ݙیندے پیوں۔ تساں فیصلہ کرݨے، ساکوں لازمی ݙسݨے۔ اڄ ساݙا روزہ چکو والے، تیرے کیا مسئلہ ہوسے؟ ݙسو۔ پریشان تھی ڳیا ہے، کیوں نہیں ہے جناب؟ ݙسو۔ میں 4:45، 4:45 بجے اٹھ کے ڳیا، تے کوئی رونق ہے نہیں۔ میں کہا پتہ نہیں کیا رولا ہے۔ تو میرے نال جلے آندا بندہ۔ میرے کوں کیا پتہ، میں انہاں دی انتظار کیا رہ ڳیا۔ بھئی امسن، امسن، بھلا ہک میرا موبائل ہی بند تھی ڳیا۔ آئے، آئے، آئے یار۔ اڄ گودے لال کیا جرمانہ لاوݨ چاہیدا، ݙسو؟ کیا جرمانہ لڳاوݨ چاہیدا؟ شکر اچ پاݨی پا۔ شکر اچ پاݨی پا ݙیوں۔ ہاں، ٹھیک ہے۔ ایسی شکر آئی رکھیے، شکر کوں گھول تے اڄ شام کوں ایہا روزے یکے دے کھلواوݨے۔ نہیں نا چاچا؟ ایہا جرمانہ ایہو ہے۔ آپ روزہ رکھی ودے، ٻئے کوں روزہ کیا نہیں رکھواوݨا۔ او کیا وجہ ہوسے گودا؟ ایݙے الاؤ، ایݙے، ایݙے، اساں دے سامݨے، اڑے بڑے، اڑے بڑے، اوݙے پردے لے لی پیا، ساݙے سامݨے کھڑو، اڑے بڑے۔ 5 منٹ آؤ، منٹ پہ۔ نہ اٹا رسیا پہ کجھ کر، مطلب کوئی گھر سحری وغیرہ کر سکے۔ ݙیکھو، غلطی ݙیکھو۔ اے اساں ہی سنگ کیسوں بھیجے نوں بھی ساݙا روزے واسطے سامان چا تے آوݨے۔ اڄ کولوں بعد انہاں کوں لینے کیوں چھٹی۔ اپݨا روزہ رکھن نہ رکھن، بھیجے تاں نہ چکواویں نا۔ ہاں؟ اڄ کولوں بعد اساں ویندے پیوں مشتاق ہوٹل تے۔ مشتاق ہوٹل تے اساں حاضری ݙے۔ ہاں۔ اساں اپݨا ولاگ بھی اتھے سٹارٹ کریسوں۔ تے ہر چیز۔ تے جناب صاحب، دکان تاں کھولو سہی، در کھولو۔ چلو، روزہ تاں نہیں رکھوایا، چلو، اپݨا ہݨ روزی تاں کرو۔ جناب، ساݙے گودے آ ڳئے سائیں۔ ہاں۔ گودا سئیں، ایݙوں ولو، ایݙوں ولو، ایݙوں تشریف گھنو، ایݙوں ولو۔ گودا پیٹر سائیں۔ ہاں، ہاں۔ ہاں۔ ایݙوں، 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 گودے، ایݙوں، ایݙوں گھنو۔ ایݙوں گھنو، گودا۔ خیر، اڄ دھپ شپ لڳدی پئی ہے، کیا ہے یار؟ گودا سئیں، ݙے سوال، گودا خیر لال۔ بہترین۔ تساں ݙیو حال، گودا سئیں۔ اڄ ساکوں تساں کیوں نہیں اٹھایا؟ اڄ گودا سئیں تہاکوں اٹھلینا تاں اساں کوئی روزہ نہ رکھݨا یا کیا ہے، ݙسو؟ اڄ گودا سئیں تہاکوں اٹھلینا روزہ تاں آپ بکھا مر وینا۔ سچ، آپ بکھے مردے آوے۔ بکھا مردا۔ یار، اساں ہور اصل وچ روز اتھے ہی ہوندے، میری مڈ کھا ہوندے گودا سئیں۔ گھر آ شودے کوں ٹکر پورا نہیں کر سکدے، انہاں کہیا توں رکھ یا پرویز رکھے۔ یار، اساں کوئی، اساں مسلمان کائنا ہاسے، ݙسو کیا؟ ساکوں تساں کیوں نہیں اٹھایا؟ کیوں اساں پاݨی نال رکھواں؟ تساں کیا نے؟ گودا سئیں ٹائم دے ݙاہ روٹیاں کھاویں، پلا پاݨی نال رکھے۔ میکوں اے ݙسو، کھڑ، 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 ڳالھ سݨ، ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ اساں تہاکوں کیساں کوں کہنے بھیجے نوں بھی ساݙا روزے the time ہݨ تھینے تے ساکوں روزہ تساں رکھواوݨے۔ تساں کیوں ویندے پئے ݙسو؟ لیٹ تھی ڳئی ہے۔ کیوں لیٹ تھی ڳئی ہے؟ اٹھ نہیں سڳیا۔ کیوں نہیں اٹھ سڳیا؟ خیر، معذرت۔ اے جیڑھی لاش توں اٹھ نہیں سڳیا۔ گودا سئیں اٹھݨ بعد کوں ہلاک ہے شودا۔ 5:30 بجے اٹھ سڳیا، ولا روزہ ٹھپ کیتے ٻدھ ٻدھ۔ اچھا، ٻدھ ٻدھ تے روزہ ٹھپ کیتے۔ اڄ شودا آپ بکھا ہے، ݙیکھو۔ رکھ کیتے سے ٻدھ ٻدھ، نہیں سے رکھیا۔ رکھ تے ولا ٻدھے سے نا۔ اچھا، او کیویں ٻدھی نے یار؟ بغیر رسے دے ٻدھی نے۔ کیویں ٻدھی نے یار، بغیر رسے نال؟ ٻدھی نے روزہ۔ بغیر رسے تے نہیں۔ ہاں۔ اصل وچ گودا سئیں اتھاں روز ہوندے، کجھ مڈ کھا گھندے، کجھ کھا گھندے۔ ہاں، ہاں۔ برابر۔ اچھا، برابر تھی۔ برابر تھی۔ رات کوں گھر بھیجے وے، ہی واسطے اڄ اپݨا روزہ چکائے وے۔ ہاں۔ گودا سئیں کوں ٹکر مبارکاں۔ ہاں، گودا سئیں ہݨ کائے دا روزہ رکھواوے یا اپݨا کدو بھرے؟ اے تاں ساݙا تاں حق بݨدے، ساݙا روزہ رکھواوے، اساں ایکوں جس سنگو بھڄینوں۔ جس سنگو بھڄینوں اساں ایکوں۔ ٻیلی ساݙا روزہ رکھواوے۔ ساݙا روزہ رکھواوے تے ساݙی روٹی چا تے آوے۔ بالکل۔ اڄ کنوں بعد انہاں کوں چھٹی ہے۔ چھٹی ہے سئیں۔ اساں اپݨی مرضی تے روزہ رکھیسوں۔ بالکل۔ اساں اپݨی مرضی تے اٹھسوں۔ ہائے ہائے۔ ٹھیک ہے نا سئیں؟ ایویں، ایویں سئیں۔ تکھے کرو گودا۔ تکھے کرو گودا، اپݨے جتھاں ودا رہے، ودا رہے۔ جدوں دی بلا اݙے ٹل ونڄے۔ اݙے ٹل ونڄے۔ ہاں۔ ساݙا جواب ہے، اساں ایندا ٹکر پورا نہیں کر سڳدے۔ ٹھیک ہے، بھائی، ٹھیک ہے۔ اڄ تے میں پاݨی تے روزے رکھی ودا۔ پاݨی تے، اچھا، پاݨی تے روزہ رکھی ودے۔ ہاں۔ تے اڄ اے ٹینکا ہے یا ہولا تھی پھر۔ ٹینکا ہولا تھی پھر، ہاں۔ ݙوجھا سمندر خشک تھیسے نا۔ جی، جی۔ جی، جی، پاݨی پی کے سارا۔ جی، اڄ سمندر خشک تھیسے جی۔ خشک ہوسے نا، خدا دی قسم۔ خشک تھیسے نا۔ تے میرے ویور کیا نے، جیویں کہ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل محمد پرویز یوٹیوب چینل راجن پور منڈا، پہلے پہلے سبسکرائب کر گھنو۔ کہ اڄ ساݙا روزہ چکا ہے ساݙے چھوٹے بھائی، کہ اڄ اساں انہاں نال اتنا بھیڑی کرنے کوں جیویں تساں ݙیکھ تے خوش تھی ویسو۔ تے اڄ انہاں نے کوں کش دا جرمانہ کیا لڳا ونڄے؟ ادا حالی بھی سارا گودے سئیں دا روزہ ہے۔ ہاں۔ گودے سئیں کوں کچھ نسیا دے۔ انشاءاللہ روزہ کھولݨ دے بعد، مغرب بعد گودے سئیں دے ولا ٻاہسوں، جیڑھا کوئی جرمانہ جائز ہوسے گودے سئیں۔ اچھا۔ ماریسوں۔ ایہ ڳالھ ہے۔ ہاں۔ باقی، ایہ ڳالھ ہے۔ باقی اولاد بجے ݙیوے سا کیتا دھوکا ہے ساݙے نال۔ ساݙے نال اڄ وݙا دھوکا کیتے۔ اساں اڄ ہݨ نندروں اٹھدے ودوں۔ ہاں۔ تے گودے سئیں دا موبائل ہی اساں کنے ہا۔ تے ساݙے نال وݙی اڄ غلطی کیتی ہے۔ آپ روزہ رکھے نے، ہاں۔ ساکوں نہیں رکھوایا۔ دھوکا کیتے۔ اڄ نہیں، اڄ گودے سئیں منافقت کیتی ہے ساݙے نال۔ اڄ کتھے مال ملݨا ہوسے نال۔ ہاں۔ تے ہی وجہ کوں نہ کنے، ہی کوں کہنے روزہ نہیں سے رکھویندے۔ جی، جی۔ اساں مال پیسوں، اے تاں مال کہنا بھی روزہ ہوسی کہنا بھی سی کیا کرے۔ بالکل سئیں، اے ماشاءاللہ اپݨا، اے گودا سئیں، میں ہݨ کجھ نہ سیادے۔ کیا آکھوں ہی کوں؟ ہی کوں ہݨ کجھ نہ سیادے، اڄ روزہ۔ اڄ ہی کوں ای کرݨے، موٹر سائیکل نال ٻدھ تے، ہاں۔ ہی کوں بھڄاوݨے۔ بھڄاوݨے، موٹر سائیکل دے اڳلے پچھلے اوزار پرزے ختم تھی ویسن۔ تے ہی سانگے ݙیکھو موٹر سائیکل دی حالات ݙیکھو، ساݙے موٹر سائیکل دی حالت کیا تھی ڳئی ہے۔ میں ہی ٹائم، میں گھن آیا، جݙاں موٹر سائیکل گھن آیا نا، موٹر سائیکل نواں نوجھا۔ جلے بہاندے، ہاں۔ موٹر سائیکل، ہاں، ہاں، چا کرے۔ میں تیکوں آہدا سئیں، اڄ توں 20 ݙیہاڑا پہلے اتھے ہک رکشہ آنے نا سندھی موڑ کٹیندا پیا ہا۔ ہاں۔ اݙوں 10 ویلر کنٹینر جو ہے نا، اڳوں گودا سئیں ڳوٹھ تے تل شکری دی سیٹنگ کریندا پیا، شکر دی، ککو دی۔ اچھا، ہوں توں بعد گودا سئیں دی اݙوں رکشہ جو ہوں موڑیے تے ٹرالا ٹرک لڳے رکشے تے۔ رکشے والا پسیل ہے پیا گودے سئیں دے اُتے۔ ٹرک والے دے اُتے اڳوں گودا سئیں کھڑے۔ جو توں ہی کھیلی ڳئے۔ ہوں آکھیا متاں میں گودے لڳا تے میں روڈ دے پروں کٹا کھڑا۔ اوئے، اوئے، اوئے۔ میرے ٹرک ݙر ڳئے، ساݙے موٹر سائیکل دی کیا۔ اچھا، ٹھیک ڳالھ سݨی۔ جیویں کہ تساں ݙیہدو، جیویں رکشہ لڳے، ہاں۔ رکشہ کیویں کلٹی تھیا ڳئے؟ رکشہ تاں گودا ایویں کلٹیاں کھاندا ہے تے کھاندا ہے، آ تے گودے سئیں دا گو۔ اوئے ہوئے ہوئے۔ جیویں جو لڳے رکشہ تے پرلا ڈرائیور اوݙے واسطے گودا سئیں گوڑ گودے سئیں کوں کشا تھیا کائنی ہے نا؟ سخجان دی۔ سخجان ہے سچ، گودے کوں کشا تھی ویا۔ میں آہدا کنٹینر پروں موڑ ڳئے ہیندے ݙر کنوں تے رکشے دی کیا مجال ہے۔ کنٹینر ہی موڑ ڳئے؟ موڑ ڳئے۔ اوئے ہوئے ہوئے۔ اٹھ بندے گواہ نے سامݨے۔ اٹھ بندے؟ ہاں۔ او ݙٹھے نے رستم پاکستان دا، ݙیکھے رستم پاکستان دا۔ گودا ساݙا وݙا کتی شے ہے۔ وݙی کتی شے۔ ایویں ڳالھ ہے سی گودا۔ جی ہاں۔ گودا۔ تے ماشاءاللہ ہمت کرو، اپݨی دکان کھولو۔ تے اڄ ساݙا روزہ جیڑھا چکوائے وے، تے اڄ اساں انہاں نال جرمانہ لیندے پیوں۔ تے دوستو، اڄ ساݙا، جیویں کہ تساں ݙیہدو، اڄ ساݙے گودے صاحب ساݙا روزہ چکوائے نے۔ روزہ چکواوݨ توں مراد ہے، اڄ کوئی اینجھا ہوسی، کوئی ݙیہاڑا ہوسی، کوئی ساݙے نصیب وچ کائنا ہوسی، کوئی مسئلہ کائنی۔ تے اللہ پاک کرم کریسی تے ایویں ݙیہاڑے اندر آئے ویندن۔ تے ماشاءاللہ تساں ساݙے ولاگ دے نال ایہا ساتھ رہو، بیل آئیکن دباتے رہنا۔ تے اے گودے سئیں، اے ودن سئیں۔ جیویں کہ تساں سئیں ݙیہدو، ساݙے کجھ ݙینہہ پہلے ہی ہک اتھاں ٹرک کنٹینر آ لڳا ہا، رکشہ پلٹی ڳیا تے نقصان تھیا ساݙے گودے دا۔ تے اے ݙیکھو۔ اے ݙیکھو چاچا سردی لیندا کھڑے وے، جیویں کہ تساں ݙیہدو۔ ہیلمٹ ہی پئی کھڑے۔ متاں کوئی چلان کٹ ݙیوے، نہیں وینا چاچا۔ چاچا، سردی لڳ ڳئی۔ چاچا کھائے رہے، اڄ سردی لڳی ودی ہے چاچا۔ چاچا ہیلمٹ تاں لا رکھ، میں تاں اتھاں تاں کائنی چالان کٹݨ والے۔ اچھا، مجبوری کنوں پاتی ہوئی، متاں اتھاں چالان کٹن چا۔ بٹھا سی تاں کوئی نہیں آندا۔ تے اساں سئیں چاچا سردی لائنا کھڑے تے ٻہوں رکشے کنوں آئے، او سامݨے رکشے کھڑے چاچے دا۔ تے اساں چاچا آہدے بڑی مجبوری کنوں پئی کھڑوں، ہیلمٹ متاں اتھاں آ تے چالان کٹ ݙیون۔ ایویں نا بھائی؟ ہاں سئیں، بالکل۔ بالکل نا؟ بالکل۔ تے چاچے دی ماشاءاللہ پابندی کیتی ودے تے لائسنس بݨائی ودے تے اپݨا کم پکا کیتی ودے۔ ٹریفک پولیس والے نال کوئی موقع نہ ملے، ایویں نا چاچا؟ ہاں چاچا۔ تے چاچا ہݨ ٻی ڳالھ تھی، کیمرے لڳ ڳئے نی۔ اچھا۔ تے خیال کر تے اپݨا سامان پورا کر تے ٹرݨے۔ اچھا۔ ہاں، اے سامان، ہیلمٹ، نمبر پلیٹ تے لائسنس، شناختی کارڈ جیب وچ ہووے۔ اگر نہ ہوسی، گھر تہاݙے چالان پڄ ویسی۔ چالان دی پرچی کائنی، ایڈریس ہوندے اتے لکھی تے آ ویسے۔ اے شہر دے وچ خیال نال ٹرݨے ہن۔ شہر دے اندر نہیں ونڄݨا۔ اے لائسنس وغیرہ ہر چیز اوکے ہووے۔ اساں ویندے پئے ہݨ اپݨا دکان تے، دکان تے یعنی گھروں تیاری کیتی ویندوں، دکان تے ویندے پئے۔ اے ݙیکھو، اساں اپݨی موٹر سائیکل تے اتے دکان تے ویندے پئے، دکان تے ݙیکھو، اے ساݙے ڳلی دا سناٹا ݙیکھو۔ اڄ اتوار ہے، چھٹی دا ݙیہاڑا ہی ہے تے اڄ رمضان شریف دا روزہ ہی ہے، ہر بندے کوں ہے۔ تے اس سلسلہ سناٹا ساݙے ڳلی دے وچ ایہو سناٹا ہوندا ہے۔ اے ساݙے نال گھر ہے، اے ہے ساݙا گھر۔ میݙا گھر ہے تگا کالونی دے وچ، تگا کالونی، ڈاکٹر نصراللہ تگا کلینک دے نال ڳلی ہے۔ مدرسہ ہی ہے۔ اے ݙیکھو مدرسہ، اے تاں ݙیکھݨے مدرسے دا بورڈ۔ اے مدرسے دا بورڈ ہے۔ اے مدرسے دا بورڈ ساݙے نال ہے۔